جوڑݨ ݙتا کر، توں جوڑیندا ہیں؟ اچھا، چلو بس ٹھیک ہے۔ آؤ صلی اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل۔ محمد صلوات پڑھو مولا دے نام۔ اللہم صل علی محمد و آل۔ بانیان، اراکین انجمن، سارے محترم جنہاں اہتمام کیتا ہے ایں ذکر اہل بیت دا، انہاں دے اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو جی۔ ہک صلوات سارے چا پڑھو، اعلیٰ اچی آواز نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آئینہ اوصاف علی ذات ہے جیندی۔ سارے توجہ فرمائی۔ کیڑھا مرثیہ پڑھے ذاکر، تساں کھنے ٻیٹھے رہو۔ الایا کرو، ثواب تھیندے، مجلساں ہوندین، ہر جاہ تے اساں پڑھدے ہیں۔ لوک ویݨ کر کے روندن، تساں چپ کر کے ٻیٹھے رہندے ہو، اساں چپ کر کے پڑھ کے ٹر ڳئے۔ تھوڑی جئی توجہ ہووے نا، مجلس مجلس ہوندی ہے۔ ہاں، اے کہیں دی چونک نہیں، بیٹھک نہیں، اے 14 12 دا دربار لڳا ہوئے۔ اتھاں معصومین دے روح تشریف گھن آن۔ سݨو، تھوڑا جیہا میں پڑھ گھناں جی۔ آئینہ اوصاف علی ذات ہے جیندی۔ مصرع قیمتی مرو لکھائے سے۔ حسنین دا دیدار ملاقات ہے جیندی۔ بسم اللہ جی۔ ݙینہہ جیندا نجف کرب و بلا رات ہے جیندی۔ ہک مشک یتیماں کیتے سوغات ہے جیندی۔ تاریخ جیندے نام دا پڑھدی ہے قصیدہ۔ شبیر دی قسمت ہے مقدر ہے علی دا۔ یا علی، یا علی۔ میکوں آکھا تاں کہیں نہیں۔ میں اڄ سرکار وفا دی شان دے چند شعر سݨائے۔ جیڑھے علم پاک ݙیکھ کے سر جھکیندن، چند شعر سݨائناں کہ او جری، او جری شاہ قد شجاع، او خوبصورت شہسوار۔ جیندے رہو، آباد رہو۔ او جری شاہ قد شجاع، او خوبصورت شہسوار، او کمانڈر مختصر جئیں فوج دا یزداں وقار۔ او کمانڈر مختصر جئیں فوج دا یزداں وقار۔ او جیندی تس تے ہے کوثر دا ہر ہک قطرہ نثار۔ او حسینی عزم و ہمت دا حقیقی شاہکار۔ او حسینی، یا علی، یا علی، بسم اللہ۔ او حسینی عزم و ہمت دا حقیقی شاہکار۔ علم کوں منیندے ہو نا؟ شعر پڑھداں، جیندے پرچم کوں فلک جھک کے سلامی ݙے ڳیا۔ اللہ اکبر جی۔ جیندے پرچم کوں فلک جھک کے سلامی ݙے ڳیا، جو وفا دے لفظ کوں عظمت مدامی ݙے ڳیا۔ بڑی توجہ تھی ڳئی، بسم اللہ۔ سارے یا علی آکھو۔ پڑھی آواں۔ او ابوالکریا علی دا فخر، او فخر جمیل، او سکینہ دیاں نماݨیاں آرزوآں دی دلیل، جیندے ہتھ وچ کھیݙدی رہ ڳئی وفا دی سلسبیل، جیندے غم وچ اڄ تلک نم ہے میݙی اکھ دی فصیل۔ شعر ذہن تک پہنچے تاں دعا کراہے، بڑا قیمتی شعر ہے، جیندا سوچݨ صرف سوچ آ ونڄے، ناں ذہن اچ آ ونڄے، کتنی عبادت ہے۔ جیندا سوچݨ ہے مطالعہ سورہ عمران دا۔ غازی مولا دے عاشقاں نال ڳالھ ہے، ہر بندے نال نہیں۔ جیندا سوچݨ ہے مطالعہ سورہ عمران دا، اے مصرع ولا پڑھداں۔ جیندا سوچݨ ہے مطالعہ سورہ عمران دا، جیندی ہستی دا تصور ہے پڑھݨ قرآن دا۔ بڑی مہربانی، یا علی، یا علی۔ تساں آکھو یا علی، خیر کجھ نہیں تھیندا۔ جیندی ہستی دا تصور ہے پڑھݨ قرآن دا۔ مصرع بڑا سوہݨا ہے، چنڳا سݨدے پئے ہو۔ او جیڑھا شبیر دے دور ضعیفی دا ستون۔ ہائے ہائے۔ بڑا عظیم مجمع ہے، عظیم ہستیاں موجود ہن۔ او جیڑھا شبیر دے دور ضعیفی دا ستون، گفتگو جیندی عقیدت، جستجو لا یحزنون۔ او نگہبان حرم، دم دم دا ہے وجہ سکون۔ جئیں اے ثابت کر ݙتا ہے، پاݨی ہے پاݨی، خون خون۔ جئیں اے ثابت کر ݙتا ہے، اڳلے ݙو مصرعے تے جیڑھا نہ ٻولا مجلس تے کونی آیا۔ جئیں اے ثابت کر ݙتا ہے، پاݨی ہے پاݨی، خون خون۔ جئیں دے بازو کٹ کرہائیں پرچم کشا ہن عرش دے۔ جئیں دے بازو کٹ کرہائیں پرچم کشا ہن عرش تے۔ جئیں دا خون اڄ وی اٻلدا ہے کربلا دے فرش تے۔ یا علی یا۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ جی، ولا پڑھݨا چاہساں۔ جئیں دے بازو کٹ کرہائیں پرچم کشا ہن عرش تے۔ جئیں دا خون اڄ وی، میر انیس دا ہک شعر ہے۔ تہاݙی اڄ توجہ ہے۔ ہاں جی، سݨاواں میر انیس۔ خدائے سخن دا ہک شعر ہے۔ جب کھینچ چکا شکل شہنشاہ علم کو۔ اللہ مصور حقیقی ہے نا، ہر تصویر پیر سائیں اللہ بݨائی ہے نا۔ کوئی مصور جیڑھی تصویر بݨاوے، ولا اوکوں ݙیہدا ہے جو میݙا شاہکار کیجھیاں ہے۔ غازی مولا دا ناں سݨا ہے تاں بندہ الا پوسی۔ جب کھینچ چکا شکل شہنشاہ علم کو، خود چوم لیا صانع قدرت نے قلم کو۔ یا علی یا علی۔ بڑی توجہ تھی ڳئی ہے۔ ارادہ کجھ میݙا ٻیا ہا۔ بسم اللہ۔ جب کھینچ چکا شکل شہنشاہ علم، خوش تھئے کرو فضائل اہل بیت۔ الایا کرو، بڑی عبادت ہے۔ علامہ شہرستانی لکھیا اپݨی کتاب وچ، جیڑھا الائیندا ذکر اہل بیت وچ، قیامت دے ݙیہاڑے اوندا شمار ذاکرین دے وچ ہوسی۔ ہاں جی، خود چوم لیا صانع قدرت نے قلم کو۔ ہک ٻیا شعر سݨاواں چا۔ امروہے دا ہا ہک ظفر، سید ظفر امروہی۔ اوندا ہک شعر سامݨے آ ڳئے۔ جنہاں نہیں الایا انہاں دے کوں معافی۔ جیڑھے الیندے ٻیٹھو اوندا شعر سݨینا۔ ہاں جی، ظفر امروہی دا شعر ہے۔ او لکھدا ہے کہ جس ہاتھ میں قلم ہے، حشم اس کے پاس ہے۔ قلم کوں بڑی عزت ہے۔ ہاں جی، قلم، جیندے ہتھ اچ قلم ہے، اوندی بڑی شان ہے۔ ہݨ ٻیا بندے نوں ٹپے کوئی نہ، کوئی نپ نہ۔ توجہ ہے نا، تماشا بݨائے۔ ہک جا تے ٻیٹھے ہو آرام نال۔ توجہ ہے، شعر سݨاواں؟ دل تیار ہن دماغ سݨݨ واسطے؟ بڑا خوبصورت شعر ہے۔ او آہدے، جس ہاتھ میں قلم ہے، حشم اس کے پاس ہے، جو ہاتھ خود قلم ہے، علم اس کے پاس ہے۔ مہربانی سر۔ بسم اللہ۔ ایویں روح تھی ڳئے کاش جی۔ ولا پڑھاں۔ اللہ تہاکوں آباد رکھے، وسدے رہو۔ اے ݙو ترے جیڑھے اکا نہیں الیندے، انہاں کوں اڳوں نہ ٻہݨ ݙتا کرو۔ کوڑیل بلوچ ہو، میکوں پتہ نہیں کتھی ونڄے۔ ایݙے عظیم، میں موتیاں دا مینہ پیا وسیندا، اکھیں نوٹ کے ٻیٹھے۔ ہیں جی، جس ہاتھ میں قلم ہے، حشم اس کے پاس ہے، جو ہاتھ خود قلم ہے، علم اس کے پاس۔ میرے خیال ڳالھ تو پوری تھی ڳئی ہے۔ یا علی۔ اچھا، شعر دا مجمع ہے، پڑھے لکھے لوگ ہیوے، میں تاں کملا رملا جیہاں بندہ۔ ہیں جی، چند شعر میر انیس دے سݨاواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فانی جہان ہے، مر ونڄݨے، قضا پھسایا تے ہے جعفری امام بارے۔ کجھ پڑھوں تو سہی نا۔ جیڑھے اہل علم لوگ آندن، میں اپݨے کیہاں کلام پڑھاں، میݙے وی قصیدے ہن سرکار عباس تے۔ ٻئے شعر وی ہن، ایویں دل تھی ڳیا میر انیس دا۔ تہاکوں چند شعر سݨاواں۔ ہاں ٹھر ونڄے، سال تئیں یاد رہے، جیندے قلم تے امام حسین دی مہر لڳی۔ اے میر انیس تے مرزا دبیر ڳئے ہن نا کربلا اچ۔ ہک آہدا میݙا کلام زیادہ ہے تے ٻیا آہدا میݙا بہتر ہے۔ اے ݙوہیں کربلائے معلی ڳئے۔ تے کلام رکھونے مولا دی ذری اچ۔ سویرے ڳئے تاں دبیر دے کلام تے مہر لڳی ہوئی۔ علی سارا ݙینہہ روندا رہیا، رات کوں ستا، مولا دی زیارت تھئی، فرمیندن، توں تاں میݙا پتر ہیں۔ سیداں دا کم ہے ساݙی تعریف کرݨ، اے مغل خاندان دا ہے۔ ایندے کلام تے ایں واسطے مہر لڳی، غیر تھی کے ساݙیاں تعریفاں۔ تہاݙی توجہ اڄ تھی ڳئی ہے۔ یا علی یا۔ اچھا، او جتھاں مہر لڳی ہوئی ہے نا، او تلے لکھا ہویا، مرزا دبیر، جیڑھی شے منگدیں میݙے کول منگ، میݙے خزانے اچ کوئی کمی نہیں۔ توجہ ہے نا؟ انہاں ٻالاں کوں تھوڑا جیہا ایویں سنبھال کے ٻیٹھے کرو نا۔ اتھاؤں دے ٻال ہن نا، میں تاں نال نہ لائی ودا، بربادی کیتی ویندن۔ توجہ ہے نا؟ تہاݙی توجہ ہوسی نا میݙے پاسے؟ ہاں جی، او مرزا دبیر دے کلام تے جتھاں مہر ہئی نا، تلے لکھا ہویا، دبیر منگ، جو منگدیں میݙے خزانے اچ کوئی کمی نہیں۔ کوئی کمی ہے امام حسین دے خزانے؟ اچھا، دبیر نے وت مسدس لکھا، اے سݨاواں چا۔ بھئی منگی کیا؟ شاعر نے امام حسین کول منگا کیا ہے؟ اوں تلے لکھا، مصرع کے عوض میں سرِ طوبیٰ نہیں لیتا۔ مصرع کے عوض میں سرِ طوبیٰ نہیں لیتا، تیری جنتِ اعلیٰ بھی یہ ادنیٰ نہیں لیتا۔ بسم اللہ، آباد رہو، اڄ تو بڑی توجہ ہے۔ تیری جنتِ اعلیٰ بھی یہ ادنیٰ نہیں لیتا، یہ پوچھیے مجھ سے کہ میں کیا کیا نہیں لیتا، میں نام زباں پر کسی شے کا نہیں لیتا۔ پوری توجہ، مرزا دبیر لکھدا ہے، جز نقد رضا، جز نقد رضا، سارے میݙے نال تھیوو، جز نقد رضا کچھ مجھے منظور نہیں ہے، بندہ تیرا مداح ہے، مزدور نہیں ہے۔ یا علی یا علی۔ حیدری۔ اچھا، مصرع کے عوض میں سرِ طوبیٰ نہیں لیتا، تیری جنتِ اعلیٰ بھی یہ ادنیٰ نہیں لیتا، یہ پوچھیے مجھ سے کہ میں کیا کیا نہیں لیتا۔ میری آواز ٹھیک ہے سئیں کجھ؟ یہ پوچھیے مجھ سے کہ میں کیا کیا نہیں لیتا، میں نام زباں پر کسی شے کا نہیں لیتا، جز نقد رضا۔ ہائے ہائے ہائے۔ جز، توں راضی تھی پو۔ جز نقد رضا کچھ مجھے منظور نہیں ہے، بندہ تیرا مداح ہے، مزدور نہیں ہے۔ اچھا۔ ہاں، او وت کہہ لے سئیں۔ ہاں، میں اتھاں ونڄ کے نا جی، عرش تے ونڄ کے ولا زمین تے نہ آں۔ میݙی کیا شاعری ہے جو میں کوئی شاعر ہاں۔ سݨیساں، اچھا، سݨیساں، ہاں، ہاں۔ بندہ تیرا مداح ہے۔ الیندے تے ہیوے نا تے شاعراں دا سݨدے ہو جی۔ سارے الاؤ تاں لطف آ ونڄیا۔ سارا ملک پھردے ہیں، لوگ اٹھ اٹھ کے داداں ݙیندن، تساں نندراں کٹیندے ہو جی۔ توجہ ہے، بس میں مجلس تاں پڑھی ٻیٹھاں جتنی میں پڑھݨی ہے۔ شاہ صاحب، ہک مسدس ہے مرزا دبیر دا ہتھ دے اتے۔ اے ہتھ ہے نا، اپݨا ہتھ ݙیکھو کتنی انگلی ہے؟ پنج ہن نا، انگوٹھے نال۔ انگلی چار ہن، پنجواں انگوٹھا ہے۔ انہاں تے کئی نشان ہن۔ اتھاں 12 رستے ہن۔ اتھاں 14 جنت دے راہ ہن۔ اتھاں زندگی موت ہر شے انہاں لکیراں چ ہے۔ ایں پنجے دے اتے مرزا دبیر دا مسدس ہے۔ سݨاواں چا؟ مرزا دبیر فرمیندن، اس پنجۂ پر نور میں انگشت جو ہیں چار۔ انگلی کتنے ہیں؟ جنہاں دے چار ہن، او تاں عالم ہن نا۔ اس پنجۂ پر نور میں انگشت جو ہیں چار، اور تین لکیریں ہیں ہر انگشت پہ اظہار۔ ہر انگل تے ترے لکیراں ہن۔ چار تریہاں دیتی ہیں خبر 12 اماموں کی بتکرار۔ دیتی ہیں خبر 12 اماموں کی بتکرار، اور پانچویں انگوٹھے میں دو نقش نمودار۔ معلوم ہوا خاصۂ قیوم ہیں 14، یہ ہاتھ پتہ دیتا ہے معصوم ہیں 14۔ ٹائم کتنے چھوڑا ݙسی؟ ہاں؟ اچھا، کجھ ٹائم ہے پڑھݨ۔ توجہ ہے نا؟ او ٻئے پاسے ایویں ذہن ٹر ویندے۔ ہاں جی، میر انیس دے چند شعر، بسم اللہ، مولا حسین ٻہوں ݙیوے۔ اے کوئی دعا ہے؟ اچھا، نیاز ہے۔ اے نیاز میݙی ہے یا انہاں بانیاں دی ہے جی؟ میݙی ہے؟ اچھا، مولا تہاکوں ٻہوں ݙیوے، ساکوں ݙتی کرو کر۔ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ اے بڑی خیرات ہے سئیں، بڑی خیرات ہے جیڑھی، جی ہاں، بسم اللہ، سیداں دے غلام نوکر، سید نیاز ݙیندے رہندن۔ تے امتی ݙیون چا تاں گناہ انہاں کوں کوئی نہیں تھیندا جی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ یا علی یا۔ سݨاواں چا چند شعر جی؟ اے ولا پڑھاں۔ اے کیڑھا ارشد خان تاں نہ؟ ݙیکھ سنی وہابی میکوں سݨدا ٻیٹھے۔ سنی تے شیعہ دا کوئی جھیڑا ہے؟ ساݙا مشترکہ امام حسین۔ ہاں جی، ساݙا مشترکہ علی پیر ہے۔ توجہ ہے نا؟ ولا پڑھدا خان صاحب۔ اس پنجۂ پر نور میں انگشت جو ہیں چار، اور تین لکیریں ہیں ہر انگشت پہ اظہار۔ دیتی ہیں خبر 12 اماموں کی بتکرار، اور پانچویں انگوٹھے میں دو نقش نمودار۔ معلوم ہوا خاصۂ قیوم ہیں 14، یہ ہاتھ بتا دیتا ہے معصوم ہیں 14۔ مجلس جتنی پڑھݨی ہو، اڄ تاں زیادہ توجہ کیتی وے، مولا تہاکوں آباد رکھے۔ ہیں جی، جناب ام البنین، جناب فضہ کٹھے ٻیٹھن۔ تے جناب عباس گزرے۔ میر انیس نے قلم اٹھائے۔ کوثر نال دھوتا ہویا قلم۔ جنہاں تے مہر لڳدی ہے، او لوگ ہن۔ اے تاں ہݨ ہر ویݨ تے مہر لڳی کھڑی ہے نا، توجہ ہے نا۔ میر انیس نے قلم چائی۔ جناب فضہ، جناب ام البنین، جناب عباس کوں ݙٹھا ہے۔ جناب ام البنین نے جناب فضہ نال ڳالھ کیتی ہے، جیکوں میر انیس نے قلم بند کیتی۔ ذہن تک پہنچی تاں بندہ دعا کریسی۔ جناب ام البنین آہدی ہے، ایک روز کہا میں نے کہ عباس وفادار۔ جناب فضہ کوں ݙسیندے پئے۔ ایک روز کہا میں نے کہ عباس وفادار، میں ہر جا تے شئیں نہیں پڑھدا، مجمع ݙیکھ کے پڑھݨا پوندا ہے۔ چلو چار پنج ٻیٹھن، اہل علم تاں ٻیٹھن نا، مجلس ݙیہدا ٻیٹھے۔ ہیں جی، کیڑھا مصرع؟ ایک بار کہا میں نے کہ عباس وفادار، اشارہ سمجھا ہے، تم ان کا غلام آپ کو کیوں کہتے ہو ہر بار؟ تم ان کا غلام آپ کو کیوں کہتے ہو ہر بار؟ صدقے گئی یہ طرفہ محبت ہے یا پیار، جو تم ہو سو وہ ہیں خلف حیدر کرار۔ توجہ، توں علی دا پتر ہے، او علی دا پتر ہے۔ جاتے ہوئے بابا نے سپرد ان کے کیا ہے، کچھ خط غلامی تو نہیں لکھ کے دیا ہے؟ ہائے ہائے ہائے۔ پتہ نہیں کیا سݨیا یا کوئی نہ، جنہاں سݨیا انہاں الائے۔ جاتے ہوئے بابا نے سپرد ان کے کیا ہے، کچھ خط، میݙے مرݨ دے بعد میکوں یاد کریسو، بے نیازیاں کر گھنو۔ کچھ خط غلامی تو نہیں لکھ کے دیا ہے؟ غلام تاں نہیں بݨا ڳیا نا، لکھ تاں نہیں ݙے ڳیا۔ توں ہی تاں علی دا پتر ہے، او علی دا پتر ہے۔ بی بی آہدی ہے، جناب ام البنین جناب فضہ کوں آہدن کہ اتنا میرا کہنا تھا کہ بس آنکھ پھرا لی۔ اتنا میرا کہنا تھا کہ بس آنکھ پھرا لی۔ تھرا کے کہا، بات یہ کیا منہ سے نکالی۔ میں حاضر بنداں دے سامݨے حاضر ہاں۔ اتنا میرا کہنا تھا، بسم اللہ، اتنا میرا کہنا تھا کہ بس آنکھ پھرا لی۔ میکوں بستر تے دعا نہ کریں تاں مذاق ہی چھوڑ ݙیساں، توجہ کر شرط ہے۔ اتنا میرا کہنا تھا کہ بس آنکھ پھرا لی۔ تھرا کے کہا، بات یہ کیا منہ سے نکالی۔ توبہ کرو۔ جناب عباس ماں کوں آہدے ٻیٹھے، توبہ کرو، یکساں ہوا میں اور شاہ عالی۔ توبہ کرو، یکساں ہوا میں۔ اڳلے مصرعے جیڑھا بندہ نہ ٻولا، کوئی نہیں آیا۔ غازی عباس ماں کوں آہدے ٻیٹھن، توبہ کرو، یکساں ہوا میں اور شاہ عالی، میں بندہ ناچیز، وہ کونین کے والی۔ یا علی یا۔ امام حسین علیہ السلام دا قصیدہ جناب عباس دی زبانی۔ توبہ کرو، بسم اللہ، نوکر ہاں سائیں۔ توبہ کرو، یکساں ہوا میں اور شاہ عالی، میں بندہ ناچیز، وہ کونین کے والی۔ میں نہ الاپو، اڳوں ٻیٹھے ہو۔ عباس ہتھ ٻنھ کے آہدا ٻیٹھے، اماں، قطرہ کبھی دریا کے برابر نہیں ہوتا۔ بسم اللہ جی، کیا بات ہے، تساں مصرع دہرا ݙتا ہے۔ اے جی عظیم ہستیاں مجلس وچ موجود ہن۔ عباس ماں کوں آہدے ٻیٹھن، قطرہ کبھی دریا کے برابر نہیں ہوتا، ذرہ کبھی خورشید کے ہمسر نہیں ہوتا۔ پڑھی آواں؟ جناب عباس ماں کوں آہدے ٻیٹھن، اماں، نسبت مجھے کیا ان سے؟ توں جو آہدی بھرا ہے تیݙا، نسبت مجھے کیا ان سے؟ میں ادھا مصرع تاں پڑھساں، سارے میݙو ݙیکھسو۔ ہتھ ٻنھ کے عباس آہدے ٻیٹھن، نسبت مجھے کیا ان سے، کہاں نور کہاں خاک۔ شعر سݨݨ واسطے زندگی دی لوڑ ہے۔ نسبت مجھے کیا ان سے، کہاں نور کہاں خاک، میں گرد قدم اور وہ تاج سر افلاک۔ میں گرد قدم اور وہ تاج سر افلاک۔ خان صاحب، تہاݙی بڑی توجہ ہے۔ مصرع پڑھݨا، عباس ہتھ ٻنھ کے آہدے ٻیٹھن، اماں ذرا سوچو، عباس کے نانا بھی ہیں کیا سید لولاک؟ اللہ اکبر۔ کئی بندے نہیں ہلیندے، میں سامݨے ٻیٹھاں۔ خان صاحب توجہ، عباس ماں کوں آہدے ٻیٹھن، عباس کے نانا بھی ہیں کیا صاحب لولاک، میرے لیے آئی ہے کبھی خلد سے پوشاک؟ ہائے، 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 ہائے۔ یا علی، یا علی۔ عباس کے نانا بھی ہیں۔ بسم اللہ، بسم اللہ، حاضر سئیں حاضر۔ مولا حسین ٻہوں ݙیوے، آباد شاد رہو۔ توجہ وے، سارے ݙیوو، حاجت ہر شے پوری تھی ونڄے۔ عباس کے نسبت مجھے کیا ان سے، کہاں نور۔ قبلہ حضرت سے فرمیندن، جیڑھا منبر تے اے آندے نا، اے رزق، اے سدھا کربلا چوں آندے۔ اے ہر جیب وچ نہیں ہوندا تے ہر ہتھ وچ نہیں آندا۔ اے کوئی نصیب والے دے ہتھیں آندا ہے تے منبر تے آ کے رکھدا ہے۔ توجہ ہے نا؟ نسبت مجھے کیا ان سے۔ ڈھیر پڑھ ڳیا۔ کتنا ٹائم ہے چھوہرا؟ ٹائم نال بھڑدن۔ ہیں؟ 50۔ نسبت مجھے کیا ان سے، کہاں نور، کہاں خاک، میں گرد قدم۔ آواز میرا ٹھیک ہے؟ شالا تہاݙی ٹھیک ہووے، اللہ پو۔ نسبت مجھے کیا ان سے، کہاں نور، کہاں خاک، میں گرد قدم اور وہ تاج سر افلاک۔ عباس کے نانا بھی ہیں کیا سید لولاک؟ میرے لیے آئی ہے کبھی خلد سے پوشاک؟ مومن شیعہ مسلمان تاں الا پوسی۔ عباس ہتھ ٻنھ کے آہدا ٻیٹھے، اماں، سویا ہوں کبھی میں بھی محمد کی عبا میں؟ ہائے ہائے۔ کلام ہے، کلام۔ یا علی، یا علی۔ سویا ہوں کبھی میں بھی محمد کی عبا میں، میری بھی ثنا ہے کہیں قرآن خدا میں؟ مولا تہاکوں آباد رکھے۔ اچھا، سویا ہوں کبھی میں بھی محمد کی عبا میں۔ ٹائم میرا ختم ہے۔ بھلا آوݨا نشانی ہوندی ہے۔ اچھا، سویا ہوں کبھی میں بھی، ݙرداں بادشاہ، مطلب مار گھتو، میں تاں فقیر جیہا بندہ۔ سویا ہوں کبھی میں بھی محمد کی عبا میں۔ شعر ہک ٻیا میں چھوڑی ویندا ہم۔ جعفری صاحب آ ڳئے، سݨاواں چا۔ عباس ہتھ ٻنھ کے آہدے ٻیٹھے، اماں، زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو۔ بندے الیندن، لاشاں نہیں الیندیاں۔ زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو، کاندھے پہ محمد نے بٹھایا ہو تو کہہ دو۔ یا علی، یا علی۔ زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو، کاندھے پہ محمد نے بٹھایا ہو تو کہہ دو، جبریل نے جھولے میں جھلایا ہو تو کہہ دو، ان رتب میں رتبہ کوئی پایا ہو تو کہہ دو، وہ فخر دو عالم امام دو جہاں ہیں، اسرار لدنی میرے سینے میں نہاں ہیں۔ عباس میرا چن چاہندا کیا ہے؟ پیراں تے ہتھ رکھ کے آہدن، خوش ہوں جو غلام علی اکبر مجھے سمجھیں۔ اڄ تاں بڑا عظیم مجمع ہے میرے سامݨے۔ خوش ہوں جو غلام علی اکبر مجھے سمجھیں، میں یہ نہیں کہتا کہ برادر مجھے سمجھیں۔ وہ خادم اولاد پیمبر مجھے سمجھیں، رتبہ میرا بڑھ جائے جو کمبر مجھے سمجھیں۔ اللہ اکبر۔ رتبہ میرا بڑھ جائے جو کمبر مجھے سمجھیں۔ توجہ ہے؟ داد بلند کرو، ذہن اچا کرو تے شعر پڑھاں۔ رتبہ میرا بڑھ جائے جو کمبر مجھے سمجھیں۔ رو رو کے آہدے ٻیٹھن، نعلین اٹھاؤں، نعلین اٹھاؤں، میری معراج یہی ہے۔ نعلین اٹھاؤں، میری معراج یہی ہے، شاہی بھی یہی، تخت یہی، تاج یہی ہے۔ بس کربلا آ ڳئے۔ ٹائم ہوا تاں ڈھیر سارا پڑھاں۔ کربلا آ ڳئے۔ 10ویں دے ݙینہہ طلوع تھئے۔ آخری شہید ہے جناب عباس۔ انگریزاں وی لکھیا ہے کہ جنگ دے قابل ہکو ہا، جیندا ناں عباس، باقی ٻال ہن یا 120 سال دے ٻڈھڑے ہن۔ گھوڑے تے سوار تھی کے امام حسین علیہ السلام وداع کیتا ہے، مولا دا سلام کیتا ہے۔ ہک ݙوہڑا سݨاواں؟ چند قدم عباس ڳئن، مولا سݙا ہے، غازی ول آ۔ بازو چمن، تہاکوں ہنجو آوݨ پئے ڳئی۔ مولا قبول فرماوے۔ ونڄ عباس، ہݨ نہ سݙیس۔ ݙوہڑا ہے بزرگ دا، کہ جیلے غازی کنڈ کیتی نا، امام حسین نجف دا منہ کیتا ہے۔ تے رو کے آہدن، آ بابا ݙیکھ عباس بھرا میݙیاں سنگتاں چھوڑی ویندے۔ ہک جوڑے جوڑ رکھیندا ہا، اڄ مکھڑا موڑی ویندے۔ کن کپر جفا دی سیڑھ اتے میݙا ٻیڑا لوڑھی ویندے۔ ہارون میݙا فرعونیاں وچ میکوں کلہا چھوڑ۔ اللہ اکبر، ویݨ کر کے روݨا بڑی عبادت۔ آ بابا ݙیکھ عباس بھرا میݙیاں سنگتاں چھوڑی ویندے۔ ہک جوڑے جوڑ رکھیندا ہا، اڄ مکھڑا موڑی ویندے۔ کن کپر جفا دی سیڑھ اتے میݙا ٻیڑا لوڑھی ویندے۔ ہارون میݙا فرعونیاں وچ میکوں کلہا چھوڑی۔ اچھا، میݙے استاد سائیں دا ہک ݙوہڑا ہے، جیں ویلے غازی مولا ولا چا پڑھ۔ اچھا، بسم اللہ۔ آ بابا ݙیکھ عباس بھرا، میݙیاں سنگتاں تروڑی ویندے۔ ہک جوڑے جوڑ رکھیندا ہا، اڄ مکھڑا موڑی ویندے۔ کن کپر جفا دی سیڑھ اتے، سیدزادہ ایویں سارے روون جیویں تساں روندے ہو۔ کن کپر جفا دی سیڑھ اتے، میݙا ٻیڑا لوڑھی ویندے۔ ہارون میݙا فرعونیاں وچ میکوں کلہا چھوڑی۔ جیں ویلے غازی مولا ٹرن نا، اوں ویلے امام حسین تہاکوں یاد کیتے۔ جیں ویلے اصغر کوں تیر لڳے، اوں ویلے مولا یاد کیتے۔ فرمیندن، میݙے شیعو، میݙی غریبی دا ویلا ݙیکھو۔ میں جیڑھا سوال کیتے، اوہی سݨو ہا، جیڑھا جواب ہے، اوہی ݙیکھو۔ مولا تہاکوں یاد کیتا۔ جیں ویلے عباس ٹرن نا، اوں ویلے مولا تہاکوں یاد کیتے۔ ݙوہڑا سݨاواں چا؟ مولا فرمیندن، اے شیعہ، وچ کربل دے میݙا ݙیکھو ہا باغ اڄڑدا۔ اللہ اکبر۔ اے تاں آنسواں دے مینہ شروع تھی ڳئے۔ اے شیعہ، وچ کربل دے میݙا ݙیکھو ہا باغ اڄڑدا۔ جݙاں میں مظلوم مسافر توں پیا ویر عباس نی کھڑدا۔ میدان اچ آئن، وقت ہویا تاں جنگ ہی سݨاواں ہا۔ جناب عباس نے بڑی جنگ لڑی ہے۔ 12,000 صرف دریا تے پہرا پئے ݙیندے ہن۔ علی دا شیر، ہک شعر سݨاواں چا۔ میدان اچ آئن نا، جناب عباس نے ہکل ݙتی ہے۔ یہ جنگ کا طوفان ہے، کوئی سیر نہیں ہے، میدان سے ہٹ جاؤ کہ اب خیر نہیں ہے۔ بڑی عظیم جنگ لڑی ہے۔ میرے خیال ہے تھوڑا جیہا کوئی ٹائم ہے۔ اچھا، ہاں، چلو میں اوں پاسے نہ ویندا۔ بس ہنجوں آ ڳئی ہیں۔ سݨ گھدا وے، مولا تہاکوں آباد رکھے۔ غازی عباس حلقے تروڑ کے، فوجاں دے حلقے تروڑ کے، 12,000 بندے دا پہرا ہا دریا دی مݨ تے، 12,000 کوں ہٹا کے دریا تے پہنچن۔ پتھر ہک پیا ہا، اوں پتھر تے جناب عباس نے علم نصب کیتا ہے۔ جیویں علم دی لہر آئی ہے نا دریا دی مݨ تے، غازی مولا شامیاں دو ݙٹھا ہے تے فرمیندن، قبضہ ہے بحر و بر پہ شہ مشرقین کا، لہرا رہا ہے نہر پہ پرچم حسین کا۔ پہلا دعویٰ جو دریا ساݙا ہے، او دریا میݙے قبضے چ۔ گھوڑے دی واڳ چائی، دریا اچ داخل کیتا ہے۔ گھوڑا ہی تسا ہا نا۔ حیوان کوں تریہہ لڳدی۔ اے گھوڑا ݙو ݙیہاڑاں دا تسا ہا۔ جیں ویلے تسا گھوڑا دریا اچ ڳئے، شالا ہر بندہ سݨ گھنے۔ یاد آ ڳیا، میر انیس دا مسدس ہے کہ دو دن سے بے زباں پہ جو تھا آب و دانہ بند، دریا کو ہن ہنا کے لگا دیکھنے سمند۔ ہر بار کانپتا تھا، سمٹتا تھا بند بند، چمکارتے تھے حضرت عباس ارجمند۔ تڑپاتا تھا جگر کو جو شور آبشار کا۔ جیں ویلے دریا دے لہراں ابھر کے عباس دے گھوڑے دے منہ دے قریب آندیاں ہن، مومن تے رو پوسی۔ تڑپاتا تھا جگر کو جو شور آبشار کا، گردن پھرا کے دیکھتا تھا منہ سوار کا۔ کݙاں نہ رو اپݨے غم وچ۔ اللہ اکبر۔ 8 محرم دی رات ہے، محرم تاں گزر ڳیا۔ مولا عباس واڳ چھوڑی ہے۔ فرمیندے نے، پاݨی پی۔ آہدے، مولا نہ پیندا۔ تساں کیوں نہیں پیندے؟ مولا فرمائے، میݙا سائیں تسا ہے۔ گھوڑا آہدے، میݙا سردار ہی تسا ہے۔ اے تے امام دا گھوڑا پاݨی نہ پیوے، غلام دا کیویں پیوے؟ آنسو آندے پئن، میں اتھائیں مکائینداں۔ غازی عباس نے جھک کے مشک بھری۔ اے تاریخ انسانی دا معجزہ کہ لکھاں دے حلقے ہٹا کے دریا تے پہنچ کے مشک بھری ہے جناب عباس۔ مشک دا تسمہ ٻدھا ہے، مشک منڈھ اچ پائی ہے۔ تساں دا ماشکی تسا ڳئے دریا اچ، تسا ٻاہر۔ رو پئے ہو ہوا سارے۔ ہاں جی، تسئی ہووے تے پاݨی سامݨے ہووے۔ عباس تاں وفا دے صیغے مکا چھوڑے۔ کہیں جرات نہیں کیتی جو آکھے نا، مولا رجوع کیتے پاݨی دے پاس۔ تسا دریا اچ ڳئے، گھوڑے ہی تسا ٻاہر ہے، آپ ہی تسا ٻاہر ہے۔ مشک مونڈھے چ، خیمہ دا رخ کیتی آندے۔ گھوڑا بھڄدا آندے۔ ہک ٹٻے دے نالوں جناب عباس دا گھوڑا گزرا ہے۔ ہک ملعون لکا ٻیٹھا ہا۔ اوں اٹھی کے تلوار دا وار کیتا ہے۔ وفا دے قرآن دا پہلا ورقہ زمین تے۔ سارے ہے چا کرو تے بی بی تہاکوں دعا کریسی۔ اے نویکلا شہید ہے میری سیݨ۔ بی بی آہدے، اے نا حسنین تاں مباہلے دے ݙینہہ دے بابے دے پتر ہن، عباس میݙا پتر۔ اڄ بی بی کوں مکاݨ ݙیو تاں میں ݙو لفظ ٻئے آہداں۔ اللہ اکبر۔ ݙوجھا بازو قلم تھئے۔ ہݨ ݙسو، بازو جو قلم تھی ڳئے، مشک دا ݙورا منہ چ پائے۔ خیمہ دا رخ کیتی آندن، دعا منگدے آندن، میݙا اللہ، میں تے جتنے تیر وسن، ایہا مشک خیمے پہنچے۔ 48 یتیم خالی جام چا کے در تے کھڑا۔ اللہ اکبر، کنا بندہ کوں سمجھ رہی ہے۔ خالی جام چا کے دروازے تے ٻچے ݙیہدے کھڑے ہن جو ہݨے پاݨی آسی، سردار مشک چا ڳئے۔ ہݨے پاݨی گھن کے آسی، رڄ کے پاݨی پیسوں۔ جیں ویلے ݙوہیں بازو جدا تھی ڳئے، سرکار گھوڑے کوں تیز کیتا ہے۔ میں صدقے تھیواں، تیر وسدے پئن۔ مشک بچیندے آندن۔ ایں مونڈھے تے تیر جھلن۔ زخم تے زخم لڳے تاں بڑی تکلیف تھیندی ہے۔ کربلا دے او شہید ہن جنہاں دے زخماں تے زخم ہن۔ انوں تیر آندا، ایں زخمی مونڈھے تے جھلیندن۔ انوں تیر آندا، انوں زخمی مونڈھے تے جھلیندن۔ ارشد خان، توں میݙا عزیز ہے، مجلس تے آ ٻیٹھیں۔ مولا تیکوں آباد رکھے۔ سارے مومناں واسطے میں ہک لفظ آہداں، ہک تیر آئے۔ عباس کوشش کیتی جو میکوں لڳے، او تیر غازی کوں نہیں لڳا، او تیر مشک اچ آ کے لڳا۔ لوک آہدن پاݨی لڑھائے، میں آہداں غازی مولا دی ساری زندگی دا سرمایہ لڑھائے۔ تسمے چھوڑ ݙتن۔ آہدے میݙا اللہ میکوں جیندا خیمے نہ نیویں۔ ٻچیاں نال وعدہ ہا۔ مولا عباس نے جن تے فوج دا ہجوم آ، انہیں گھوڑے دی واڳ موڑی ہے۔ تیر وسدے پئن۔ مولا تہاݙی عبادت قبول کرے۔ ہک ملعون ہک وزنی پھل۔ میں ادب دے دائرے چ رہ کے پڑھݨ دا عادی ہاں۔ تساں سمجھے نا سئیں؟ تاں تاں رنے ہو۔ ہک وزنی پھل عباس دے سر تے رکھا ہے۔ پتہ نہیں او سر دا کیا حال تھئے۔ جیویں مورخین لکھے میں نہ ݙسا سڳدا۔ علی دا لال گھوڑے توں جھکا ہے۔ زمین دے پاسے عباس رجوع کیتا ہے۔ ہر شہید لاہندی جا تے امام حسین کوں سݙا ہے، ادرکنی یا ابا عبداللہ۔ جناب عباس کیا کیتا ہے؟ ݙٹھے فوجاں دے وچ مولا ودے ہن، عباس ہکل نہیں ماری، ایہو کجھ آکھیا، السلام علیک یا ابا عبداللہ۔ ہائے ہائے۔ ہک ویݨ سارے کرو تاں آخری لفظ آکھ، مولا میݙے سلام ہووی۔ عباس لاہندا پیا، ہر شہید لاہندی جاہ تے سݙا امام حسین۔ جیں ویلے سݙے نا، تاں اوں ویلے میݙی سائݨ نے دروازے تے کھڑ کے ہر شہید دے ناں دا ویݨ کیتا۔ اکبر لتھے تاں بی بی آکھے، ہائے اکبر۔ قاسم لتھے، میں ویندا پیا۔ قاسم لتھے، ہک ویݨ کرو چا سارے بندے۔ اڄ محرم دی رات ہے، عزادار ٻیٹھی یار، ٻیٹھی کی مصیبت ہے، چٹے کپڑے پا کے پھردا ودے مجلس۔ مصائب وچ اڳاں نہ آئے کرو، جتھاں جاہ ملے ٻیٹھا کرو، یا وقت نال آئے کرو۔ سݨاواں چا آخری فقرہ۔ سئیݨ ہی ویݨ کیتا ہے ہر دے ناں دا۔ ݙساں جیں ویلے عباس لتھا ہے، بی بی کیا آکھے؟ رو کے بی بی آہدے، وا حجابا، تساں کوئی نہیں سݨا۔ ہائے میݙا پردہ، عباس توں لہہ ڳئیں، ساݙیاں چادراں لہہ ڳئین۔ عزادارو، غازی عباس زمین تے آئے، کربلا دی زمین تے۔ امام حسین ڳلیندے ودن۔ رو رو کے آہدے ودن، اے خاص مرقع پنج تن دا، اے چرخ وفا دا ماہا۔ کہیں برج دے وچ ونڄ لتھا ہیں، میݙا کوکب بخت سپاہا۔ رو رو کے آہدے ودن، تیݙے بازواں دے ارمان ٻہوں، مظلوم دا مرضی خواہا۔ پئی دشمن بھیݨ دی قید لکھیندے، اٹھی غیرت نگر دا شاہا۔ عباس شامی آہدے ودن، علی دیاں دھیاں دی قید آسان تھی ڳئی۔ عزاداراں، آخری ݙوہڑا پڑھداں، امام حسین جناب عباس دی لاش تے ہے، سر چا کے جھولی اچ پاتا ہے۔ مولا میݙا سلام، میݙی اکھ اچ خون ڄم ڳئے، اپݨی عبا نال خون پونجھو، میں تہاݙی آخری تصویر ݙیکھاں۔ مولا خون پونجھے، غازی ݙٹھا ہے، عباس ویݨ کیتا ہے، وا غربتا۔ مولا فرمائے، وا غربتا کیوں آکھئی؟ آہدے مولا جیندے میں جیہے نوکر ٹر ونڄن، غریب تھی ویندے۔ تہاݙی سر توں عمامہ لہہ ڳئے، عبا پھٹ ڳئی، خون نال رنگین تھی ڳئے ہو۔ امام حسین فرمایا، عباس، میں امام تھی کے حکم ݙینداں، میکوں بھرا سݙ۔ ساری زندگی میں سکدا ریہاں، اڄ شام دے لوک سݨ گھنن۔ آہدے مولا میݙا اماں نال وعدہ ہا، امام دا حکم ہے، ٹال نہ سڳدا، یا مدینے گھن ڄلو یا اماں کوں کربلا سݙاؤ۔ اجازت تساں گھن آ ݙیو، بھرا میں سݙینداں۔ جیڑھے روندے ٻیٹھے انہاں واسطے آخری فقرہ ہے۔ امام حسین آئینہ امامت قائم کیتا ہے۔ عباس ݙیکھ، غازی ݙٹھا ہے، مدینے دا شہر ہے، ویڑھا ہے بنی ہاشم دا، کالے برقعے آلی بی بی خاک تے ٻیٹھی ہے۔ نبی پاک دے روضے دو منہ کیتی ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ، میں بیگانی کفدی ہاں، میݙے کھیر دی لڄ رکھیں۔ مولا فرمایا، ایہا تیݙی ماء ام البنین ہے۔ عباس، ماء کول اجازت منگو، بھرا سݙ، میݙا تھوڑا وقت رہ ڳئے۔ ام البنین اشارہ کیتے، غازی میں راضی ہاں۔ جئیں ویلے دا حسین سوالی تھئے، زہرا دی قبر پئی ہلدی ہے۔ زندگی اچ پہلی دفعہ عباس نے امام حسین دو ݙٹھا ہے۔ تے غازی دی کوک آئی ہے، ہائے او میݙا غریب ویرݨ، ہائے او میݙا مسافر ویرݨ، ہائے او میݙا تسا ویرݨ۔ متاں کوئی نہ رنا ہووے، ہک لفظ ٻیا چا آکھاں۔ نو دفعہ امام حسین پچھا ہے، نو دفعہ عباس آکھے، توں میݙا بھرا ہیں۔ جیں ویلے نویں دفعہ عباس آکھے نا، توں میݙا بھرا ہیں، اوں ویلے فضہ دے سہارے تے اٹھی ہے دھی بتول دی۔ میدان دو منہ کر کے تے غازی تیݙا وعدہ ہا، جݙاں حسین کوں بھرا سݙیساں، تیکوں بھیݨ سݙیساں، ایکوں نو دفعہ بھرا سݙے، ہک دفعہ میکوں بھیݨ سݙ۔ تہاݙے رووݨ دی قسم ہے، زخم بھل ڳئن، مشک بھل ڳئی ہے۔ خیمہ دو منہ کر کے آہدے، ہائے او میݙی قیدݨ بھیݨ، ہائے او میݙی مسافرہ بھیݨ، ہائے او میݙی کربلا دے جنگل اچ لٹی ہوئی بھیݨ۔ بھرا دا آخری سلام ہووی۔ اللہم صل علی محمد۔ ولا پڑھاں چا۔ جیلے امام حسین آکھے نا، تو مومن دا حکم ہے، چلو پڑھاں چا۔ ہاں جی، مصائب وچ کوئی فرق نہیں پوندا۔ امام حسین فرمایا، میکوں بھرا سݙ۔ تے غازی آکھے، توں بتول دا پتر ہیں، میں کنیز دا پتر ہاں۔ اتھے ݙوہڑا ہے کہ پراݨے بزرگ دا۔ امام حسین علیہ السلام جناب عباس دو ݙٹھے تے فرمائے، میں وی پتر علی دا۔ ہیں جی؟ جناب عباس کوں آکھے، مولا میکوں بھرا سݙ۔ عباس آہدے، توڑے میں وی پتر علی دا ہاں، توں ہیں پتر رسول اللہ دا۔ کوئی نہیں سمجھا تساں۔ اڳلے مصرعے تے سارے رو پوائے۔ مولا دے عزادار دا حکم ہے، توڑے میں وی پتر علی دا ہاں، توں ہیں پتر رسول اللہ دا۔ میں تھنڄ پیتی تیݙی ٻانہی دی، تیں کھیر پیتے زہرا دا۔ تیکوں ویر سݙے تاں حسن سݙے، میں نوکر ڄمدیوں لا دا۔ کیویں ترک بحر اطاعت دا، چا ٻوڑاں نام وفا دا۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل۔